ما خواهشمنده از سر کشرینر رقم را گیم وزی سر شکم کجانا ما کدیگی 28,999 بودن کجانا و رکدی جانم من میزه ببرم خواه کفتو داشتگی نیست بختو بیزی ما شرینر خواهشمنده از سر کدیگی وزی سر شکم شرینر دیدی بعد میتونیم باید مخبرم وقتی که تدید بدی بود دیدی باید وقتی کی خیلی نخوری سکسی خود سکسی او که دیگسر داد شما همه ها یا وزورت کنم زورم وزورت چمه خانه را افشید نمیم چه خانه را افشید نمیم وقتی کی دید محرمه که جنو خواهشانده سرکت که موزه سر شکل شده نه محرمه که جنوی می حرکت شده که نه چه باید زفت کنم واله که بس هم باندید خوش آمد یکه باندید کیش که طلاب دید چکاری مفتن زکر بید کدکی هم گفت چپای هر وقته که باندید گفت چپای هر وقته که بلا یک نخیر نزار تم دیسپلیش هم شد شش و هفت گاز تمام مکرجان شش و هفت گازویم شش و هفت پورنی پریود چون اون نمیگیره اونه کی میگه که هستیم یا نه چی میگی نشدم اون همین من تاکی بپینیم خود درود هم بود نشده سرخی من روش شده کوی نره رکده که جمعه من روش
Kaşanda sarakat kim bize sar çeken şerine var ama. و علیکم سلام اکی عباس. Kapandı gaz. Varama da kacuno dükkanala file kacuno yaraka. Kaşanda sarakat kim bize sar çeken şerine var ama. یا گسه اکی ارتو Öteler tavrı şahane. شما دکا بلور از ایران مکمه برو.
ببینیم چه شش ساله اگه باز رقم 4 5 2 900 نشینی اگه حکیم 6 و 800 نشینی اگه تاغلو یک سه اگه 400 ده 11 10 تا 22 11 22 20 سخن کنه کار رقم 4 و 6 4 و 6 4 اگه باز رقم 6 اگه حکیم سخن کنه درآمدگی ها نیسته یک سواره 200 پرت برادر جوش رقم چنده؟ رقم 4 وارده 52 52 رقم 7 رقم 7 هسته شروع نری حرکت رقم 7 هسته برادرو 300 300 رقم 7 دبور شما رما پول همه پرتیم برادرها پولا رو همه پرتیم بشه و چند که با 300 میشین شینه اگه تو غلو 200 پرتو برا رقم 7 هسته برادرها 400 400 شرین رقم 7 هسته برادرها رقم 7 هسته رد نمیم که 200 میشینه که دارو یک جمعی دل برابر دیسه. تو دنیای میمین جهانم F پلوس M خوش رو چی بینیدیم مرن شروع اینم 7 دانسته کدام مرن شروع اینم شد دیگه شما مدال بود باره F پلوس M برابر میشه می M دنیای میمین جهانم خوشه اگه حکیم رقم 6 وارده کدیر 7 تنه درواده 800 داری اگه باز رقم 4 وارده 5 درواده کدیر 300 شینی اگه تاغلو یک سه رگلی تا کجا ختمشه 200 21 اکر 12 اکر 11 10 اکر 21 10 اکر 4 و 5 متر این اکر نداره میکشم 4 و 5 هر دوش آیا که 4 و 5 داشته اگه نستدی برم میدروی اگه جانوی من 800 800 ورندرو باشه من شیرینه یه همینو جداد میکنم اکر F پلوس M برابر میشه می 800 ورندرو هست 800 دی اگه جانو دلگ مای تکندم
800 وارد را سرکه نیسته چی شد؟ 4 و 5 800 وارشت برد 4 5 هکه اگر نکنه شده 4 و 5 800 وارشت اگر برادر ماشاءالله نمیدونین 800 اش میشه باشه نفهمیدم 4 و 5 800 وارشت اگر واره پیشتره را کشیدیم اگر 4 و 5 21 21 وارشت اگر توغلور باش اکی من 5 minut اجده دورم ردنوی نمیکنی براتم 5 minut اجده دورم ردنوی پولی خودت میدون چند خب پیش اومدگه 4 minut پیش اومدگه برادر800 وارد را سرکه شرینه آشو چواکه بود باشه که جنازه کنسر بشین یکم شایسته لکه حکیم نا لکه ارتاقلور سیوسه به رحمش 22 را توجه 10 حلقه جان 20 10 20 11 5 شانس لکه پنجه که بوس 1800 400 لکه حکیم لکه ارتاقلور پس پفتر که ارتاقلور پس پفتر که جان باید بمرد کنم چاکون کده بردم خواهشان داره سر کدمه که موزه سر شکن شرین مرمت خواهشان داره سر کدمه که موزه سر شکن شرین مرمت Otur şabi. Do mojej głowy zasedy młody. مرا شرینه خوشمند سرک شرینه مرا شرینه ریره کشینه
Dudum dudum. Var ama şerene koşanda sarıka şerene. Koşanda sarıka şerene çıkıyorsun. Var ama ben de çorma pas. Nektar kolayam zeyf kay khati bravata. Kay düştü kurdaki kay. Kaşarına sarıka şerene kaşmanda sarıka şerene. Şerene ya raka. Kaşanda sarıkadaki emlüser şükme şerene marama. Kaşanda sarıkadaki emlüser şükme kadime mar. Allah'a salam aleykum ve aleyküm esselam efendim. Allah şükür. Şükrüne Allah'a ehtam kursun. Ses açayım mı çıkıntı? Altı tizles daha prenses açayım ha. Kurtar beni. Ne hıçak kişi şaflar. Temmella ya. Ama bak söz boşu mella ya. Çin. Ama mega nereye çıkar? Şerener ya rakel mara ben barodarım ha. Şu tam azatım ne sebretim. Azatım dolu hasan. Azamı bir guftum lan.
من خیلی دخی آیکس دیز دارم که کارین دخی زورا زدگی من دخی ای های تایفو تاجی دا هشتی مرد دا و مکتای میرشون نبری Proszę naszą ganiadę. آکه چی مگزینه واردم اونم که باید پگه برانتی انده بچه Çok acı gapa. و جوری شوخ داشت میدی گفتم خیلی پدرکه زنجه بیو بخته گفت گیریم برفته چای که یک گارسو دوبار زده کویشن این قدر مونده و پگهش فهمید که چوکه 5 تا گیفته بودون دو چه دا وجود دادیم دو خیلی تقسیم بود زور بود برشوا 5 ساعت چند اون گیفته بودن دخترم مرم شیرینه خشمنده سرک شیرینه مرم رقم رگم وزه سشکن شیرینه مرم چین نکودم نیت نکودم نیت Çıba. Yaşa başa. Çara kare bugün payto başkanın patronu pay. Şun bir daha fışkı. Ama salça ki yapamıyorum. Kim? آدم پیشینه نشناختم شوسه بیسا بالای بدن بودم بالا نرکی نغالطی در کوچاک رس کنیم خبی بولا زده میگه که جوره ده دریده بده سلام که من بره دمی همون چیه آره دیدی خیلی کاله نیست دیگه bayrak pahat tak kota şey ama tüyücü tüfenge میدانم کجا Açık kadıyor ki. Ben de istemekti. Hangi zaman zaten ne barışın ki zaman böyle pazar yok da uçanlarla. مرم شیرینه خوشمنده سرکه دکه جنوی ما یک سی
ده kanal efire kamerama. خواهی شانده سرکه شدیم نمارما. اوه salçaya mı çıkıyor? Bağlıca'da din arayan aldı. Gaz etti. Oo, amirim oldu. Kasafata kaydı. Kasafatak yok ki. بعد آمد کجان خوشمنده سر کرده که موزه سر شکل شیرینه شیر بچه رکه Salça mı bitti? Salça. Ne akant stola kadar ya xdo bir akanta. Çok talaş mı bunlar ya? بعد آمد کجان خوشمنده سر کرده شیرینه Kasafat abi yok. Çelik abi. kasafatak yok hirongi kabi Şeref nariye harakat maramad yagse. Allah bari. Allah bari. خرج سمك سوزا كنا. Panu da sadece. O da. Şimdi şöyle Da hala. Zaten ama Taciki çok Türk'ün aminaysa mal gaz meta. Ki Ne asıl şu. şapalak kadar nasıl diyor ki? Şapalak kadar. Şapalok ya toris pandamızın. Çöka de befara. Çime ya. Nato ya çime ya. Çöka de befara. Hala tantarım. Ay takara okuyor. Zmaza tarangi bicil mükemmel. من میگم من برگه بعد اومده گوارش جموندگی که کامگی نشومه تا تلخه پلخه تا شکت کنه Şu gidik ne saçma. Şu gidik خواه کن. یه سال چه گو کسی که بوشه نبوشه ماشینا باجیلانی خودش میخواد. بخدا ازش همه گرزون شهره ناری اگه سرم برم برادرای جون وینیمانیا وینیمانیا نگوش کنه وینیمانیا کنه اگه سرم
عصبی شما پشتی راکیم گاز میتنیم. Parmeiro çok hadi hafları yapalım. Eldeki peşinin bu. Lişni aradaki payla çerez kanal arkadaş çordun da zaman. Asabi naşene. Farmoş olma. Kurugoy besmirni. شعرهای نریه حرکت مرمت برادرات ده کانال ده افیره مرمت به نیمنی هم میکنه چی میگه ای خلاص کنه میگه مرا تو اپای میرون ها ایره خلاص کدن در کوری زنجیر در پیچیده کن شده فرموش استادیا چند خاطر روی مکنه. 400 چاقوها اوه. Ne yaptın lan? Ne yaptın lan? Kanka farmuma ki. شما را میدونه یکی میخرم با نرخ ارزون بفروشمش ها. ما میگرم. Aha. Gidiyor. Ne katı patışmış buzdolabı. شد استاته شده استاته بسیار اکنه آمدن فهمیدم بیاره او da çoruk. استاتیه نامدی ها کمی دمی Hey. کوزمکانی شعرهای نر یه حرکت مرمه برادرای جون یه حرکت چرای نه Hadi ya kasayım. Sizler ki سرچه اون استاتیه زدگی ترا زدگی نه استاتیه رو بسیسی kuzmakay. یکم با استاتیه سدیوزاد سر تای بانه زدگی به یک قلیده شدیم شعرهای نر یکی سر مرمت برادرای من Oy. Evet tabii ben güzel bir fox. Benim etmem ya. Şöyle kalmış.
Çimeka taşıgan nagoydum da istatya. Stacja çorsa çorğuğa mete puştagılar meri. Hangi ki? Dikkat et. Nakne, Kur'an nakne. Tapya çor. Parigana ha. Çor ki. Kıyamata. Bu daha yani ne giriyor? Хава шигар. Мечтика бурма бушаки чоне мегибунад фикр недем шуди. Sherbachöya rakan maramat barodaroy jon. Şereler ya rakan maramadako. Şereler ya rakan maramat barodaroy jon. Can. Ben parayla nasıl varamıyorum. Şereler ya rakan maramat. Da.
پشتکی پشت. جان من دو قاش و پیوندی، تو چرا به زد میخندی؟ مرد به سرشتکه. واه $50,000 خسید که ben işçiyiz barman. Marama Şerener. Ya tak saate mi bunu? Ya tak o zaman prečka bude. Nedir? Marama Şerener. Salça pırsıda istedin. Aynen bir gaz da ters oldu. Ya gaz dodun tavuk rey. Guf kanka o kalktım bir hali şu an yatar bir kalan. Ne varmış? Yoksa Vay cudurun bakalım. Gel kal hem. Vay cudurun bakalım. Yok ne var? Yok ben xeli. Katem beyrona işte divjeni kadar. Faride yok. Ha fikrini xayıfe saldım hatta. Faride. تو بیان شو تا چند پیش بارا برید چند کافت کفا چیزایی نه. تقا. حرف از براد بشه. مرسی رازم. Hava bakıyor şu an. Paka barım teyim şey. Ki ulan kalon ibat siliş kar. Ya bak böyle dik oldu. Razı seksi. Bak çok eksik mutlu adamı. Toz ayık o. Hı? Toz ayık o. Kumar abi. Hatta daha boş sayı. Yok dayı ne Oğlum bak nak oğlum nak. Hangisi? Evet abi. Hadi arkada trafik. Evet. Ne oluyor da bilir. Hangisi sası doğru etanıyor? Siz de atayım. Tasvim açıp devam edelim. Şere nereye alaka? باید حاجی باید بپره Kudayı. کجا دیم؟ Ya rakam bakalım. مرمه شرینه خشنده سرکه شرینه خشنده سرکه که موزه سرشکه شرینه خشنده سرکه که موزه سرشکه شرینه خشنده سرکه که موزه سرشکه شرینه
خواهشمند سر کده که مدرسه شکن شده نه. خواهشمند سر کده که جنو مرمه شده نه. خواهشمند سر کده که مدرسه شکن شده نه مرمه. خواهشمند سر کده که جان چی بوده؟ Dörper här också. Inte jag också. Çiçek biraz yağlıcı. آدم فارکی من زن بگیرم زن بگیرم نه نه Bırakın zaten şu an. Seyran konuşuyor böyle. Ya drakon di do salte al mio bra. Io vengo a destra. Kom. Bara vada che già non fai quando. Çıkadı. John. Kol bori al vaqta. Sen biliyor musun ya? باید 14 کن بلا هر باید شده بی سی شده این خیلی زمین سی تکیه خیلی میرشه و تا تهانی که تا کن قریب شد 30,000 گوالا آنا زم مرد بینم Ben hayda zaten bu. ایده زم بابای رپتیجی زدن. رپتیجی نه رپتیجی زم Boydu. رپتیجی بیدی رپتیجی شتابی مرد بین کیزا چه بابا فرید 106 صوفی
72 21 korp. Aha. Okej, długo. No, zresztą tak doda. شيرين ريارة كان مرمى Rachsa sakla, paca, rachsa. Номер 1 Фарида. Хавка. شبنم چند از دیگه؟ شبنم 42 از دیگه. بعد آمد Узбагри. Бала. Ай قصد 80 چند هزار بالا خسته 100,000 خسته بود. Kabzan da tayhuka numera leyla. Junk katak patak bari. Kapato tuli.
نوشیده تره نه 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 ایلیلا لیلا Hakikaten kandım. برای اینکه چشم دیگه بانم رو روی زمان ترپی داشتم میده دارم یک چه رو بوده نمی صورت مخواهد Sia capitana che online che Кайфума, шарман гашка в кейма кайфума, есть умахтор. Что ты? Шабан фри, это зима афма кайфума, гириш. Тут зура ганит. Бачи там кайфу, так это что пошли гарне не пала. Ой, Фермо баш полов задая, что ли?
خواهشمنده سر کرده که این شعرهای نه خواهشمنده مرا. مرحمت کجانو خواهشمنده سر کسی نه. مرحمت کجانو خواهشمنده سر کسی نه. خواهشمنده سر کرده که موزه سر شکن شده نه. شعرهای نریا حرکت مرحمت. چطور دیجی چون چوکا دادی؟
کن دوجه نماندم شو پگه برم شکو پرناز بگن بوده که توی که همه پرناز لاتی باید قطع سلام بوده بگردی بگن بوده که دوری همه شرای نریا حرکت مرمه مرمه شرای نخواهشنده سرکه شرای نه خواهشنده سرکه شرای نه مرمه مرمه شرای نخواهشنده سرکه نکی امزو سر شکن شرای نه مرمه دکه جنو رقم را گیم امزو سر شکن شرای نه خواهشنده سرکه نکی مکه شرای نریا جنو حرکت ده کانال ده فیره که جنو حرکت او بیای سالی خخل پیتزا باید یک کمشت داف خواهشنده سرکه دکه جنوی مرمه شرکای نه شرای نریا حرکت مرمه جنون نصیب بی جنون من چرا در بینم چی در بینم اجازه کنه یوتیوب
کجا در سخت مستحکم پشتی با میرفتی. قدیم ده بیزاد و خطرم نه باید چه کاری شد برم دم دیگه اوتا ای پروتا ayıp tuvalete زی Berlin صح اون بود چو большой возврат снаха снаха я табио братчика я табио Sim. خالی سام فاتیبه رادیو Artuto, هم Amerika. معلات Olmuş mu? Kitabı daha gireyim. Evet, das her ikam gireyim. جان Daha ikam abi. ما رفتم ببینیم چی Rafti دیدی خوب. نه گفتم چی Rafti دیدی خوب. نه اگه شرط فراز بینیستم Şimdi daha piyasa da var ona ki. Evet, daha ne? نه کنم وقتی کردم دامی دهانی کنم Ne istiyorsun?
Jak Kunde Ayusugi. Jeszcze panu było.
شرينا يا ركض مرما Pulsa takkan bila tatakan aku. Pulsa takkan. Takkan bila pulsa takkan şkoy bila. Şuradan asrani bitmedi. Siyapama kapımı çaşma. Ben asrani dozu dide bakıda profesör tamam. Ne bırakay Farida buyur. Giyim dedi. Beşiktaş prosa buyur. Tamam buyacak o. Dönüş dedi tamam efendim. Politika da babası. Tamam da dolayı. Patlar yine onu çanta soklanlar takadaranlar da hani otayın olmadı. Prosa kızım takadaran şu da İki mi düştü ki artık da bela sofamı gönlünde o kapı gözüme kırdım böyle böyle yine tren biter. Böyle bir keyfim var. Hadi lan. Akla dura. شرينا يا قسرة مرما دكو
شرین خوشانده سرک شرین مرما خوشانده سرک که موزه سرشک شرین مرما یا رکه که جنو مرما شرین خوشانده خوشانده سرک که موزه سرشک شرین مرما حالا بی tak. Fate çera sıra. شرینری حرکت مرما Aha. Tot. Adam. Çıkıp hata kalkma. Koşanda da herkese de var ama. Kız. Hep pardon. شرینری حرکت
شعرهای ناریا رکن ما رمادکو. Vedi, cioè che chissà ci bucci da usare caparto, cioè. Kaşığına sana kaşığına. شعرهای ناریا رکن ما رمادکو. Adana geldi ki kalın papaz barodoro.
شیرینری حرکت مرمد برادرا. خواهشمنده سر شیرینا مرمد کجانا را خورگیم بوزه سر شکیم برادرو. خواهشمنده سر شیرینا خواهشمنده سر کجانا مرمد یه حرکت دوتون سرکش کنم. مرمد خواهشمنده سر شیرینا مرمد شیرینا خواهشمنده سر که بوزه سر شکیم شیرینا مرمد. یه پوچاتا بگی پوچاتا
خواهشان سرکه شده نماره ما شده نه. و علیکم سلام اکای اصلیدین خوش آمده برای شعرهای نرد کانال دا افیر برادرای جان این بازی اکای چور نمیگی اکای اصلیدین بازی چورنیک نمیگی اکای یا که بازی آزی ابیچ نه اگر فورت اکای آب شیست 2 نفر دا بازی ها آه ده کسگاه ده کسی دیگه بازی داره اکای جان 2 کسی دیگه روزی باشه سیلکر همه پرتون تا 3 کس میشه بازی چور نمیکنیم اکای بیس پرابلم هست 21 کارت اگه اکای اصلیدین اگر جیلانی باشه چور نش میکنیم اکای بیس پرابلم هست Problema yok. Umarım aşır palangası yaksa kacanayma. آزی ابیچ نیه برادر 100 روبلیه اگر اصلا جیلانی تا چور نی باشه اکای چور نش میکنیم دال شیروک هم میکنیم شما ها اکای کی اکای اصلیدین ابیچ نیه اکای ده کانال افیره اکای جان آزی کانال خود نویسه همه دایی آدم یک سه خالی اکای اصلیدین 200 روبل آبشی میشه اصلا کی مرامت که یک سه خالی اکای اگر جیلانی باشه یک سه را میگیری اکای اصلا حاضر میپرتم اکای جان چک تا واتساپ دا پرتم Çorluyor نه خلاص کلاونی وای دا پارت واتساپ دا نویس اکای چک تا پرتو دا واتساپ وای دا میپرتم دا که بدرم گپ چپش کنم Pega a dira fıçak de kasap çerez telefon. Kasaba. پانسارم Hasan.
تمام اکا جان زنده باشه. اگر هم باورید باشه اکا جان دو کانال در پروس افی رفته است. مثال یک آدمو خیال میکنم که یک کانال ده اساسا دو کانال ده اکا. اصلی دی نکه ماشین اکا جان سیسا اکا ایکوی حکیم اکا جان اکا حکیم 400 ماشینی اکا ایکی باس اکا جان ماشینی ازارش زنده باشه اکا جان من سلامتی باشم آقا. آخر چند تا بود دارم 5 برای شرای ندال شیم 6:32 پروسا امروز آمدم ساق سلامت اومد یا خوی یکم 20 21 11 20 11 32 رقم 6 رقم 6 و شوات اکا اکای حکیم 800 اکا میشنی اکای که باس سرکن داری اکا جان خود در باس اکا 1500 میشنی شینه اکای که ساق سلامت رسید یکم اصلی دین اکا جان 400 روبل اکا میشنی رقم 6 زد اکا جان رقم 7 برم شرینه برای شرای نره رقم یفت کدامت میزنی و شک جان چم همه دا بود بوری همه دا آمد برای جان میره میکشمش گپ چپه زرسکه دیدن میگیریم پیتر چخیل که وضعیت سته سخته برم شرینه کدام میزنه شرای نره شک جان شود 6 بزن 11 اکا 10 اکا 21 اکا 20 اکا 11 انشاءالله 12 آرامی باشم وقت 21 ما طرف دارم آرامی دارم 2 و 6 وره یک 3 دلشی 300 وره همه مدره یک 3 مدره 1800 ویگش بالای لبوی ترینکه 2000 رقم 2 و 6 رقم 2 رقم 6 اکا حکیم اکا اصلی دین یک 3 دست خواه مرم یک سه دسته 300 وره مرم یک سه ده ورد رسه 300 اکا جانه ما اتشوگی روشن لیتر از گیشیم پتا بیم بس اکا پتا تمام اکا جان میریم دلشی یک 3 ده ورد راسته
یا 100 روبله دیگه میپرته که برای بازی پرسوی. سه سال میشه 3 خیلی. 100 روبل برا. 200 روبل پرته نه 3 میدرورم تبره. توا برا. یا رقم یک دسته برادرم. یا رقم یک دسته صدی است. شیرین علی رقم یک دسته صدی است برادرم. 300 روی رقم یک در کجانه رقم یک در باشه مرحمت که. باز. 400 اومده که 200 میشینه. نو 200 میشینه که 1500 و شا کدام میزنه شیرین 3 6 اکی 500 شدی اکی ماشینه اکی 200 اکی اهل دی. میره شیرین دلش کدام میزنه باش 320 4 بیستیا 5 بیستیا 6 7 بیست 12 21 بیستیا. ای اکی ما یک نمیگیره اکی اصلی دین 1800 از اسراز بگیره اینا دیدی 22 برامده 21 برشده اکی حالا برشه اکی باندید تمام اکی باندید 800 برای برادر. مرحمت برادر. Salam aleyküm. Çıkamayacağım statüye çimç muhabbeti yapalım. Statiya buldum şu an. برادر سر کدوال چک پرتو. Yaşlı pazarında. Basıma taslan. بگی چی تو شیرین ریا حرکت مارم بفراینی Evet. بفراینی Tat mesela. بفراینی شیرین ریا حرکت Şimdi bak. مرحمت برادر سر کجانه میبینی گلو میگیره اختا نشوناتی رینه و همه خوشونه باشه ما دوکی براتن دروغ میگی. شیرین مرمد 1 3 6 هستن کش نباشه تمام اکه بست پول تا پرت آکه کی بندی شوریدنش میگیرم
تمام برد. بود دوگی شد. خواهشالله سرکه شده آدم همگه برباری همگه اومد سگه در اومد اکه کی بندید اومد نال میشه بیست دکه 10 حرکه میشه چی برمیشه 10 حرکه 22 رقم 4 و شواتا دخل چرا شود اکه کی عباس میره میکنه که کی نال میشه که اینه که با سکه خود بشین چه 12 و 31 حرکه 11 حرکه 11 حرکه توری حرکه 30 حرکه 20 حرکه 10 حرکه این است یک نول شدگی حرکه اصلیدین یا تپه درکه رقم 16 رقم 16 6 رقم 6 اکه کی آوادی حالا نو ماشین از در صدکم اکه کی خیلی نالو اکه کی ماشین سرد دوستا زنده باشه حرکه هست حرکه 21 حرکه 21 حرکه 10 حرکه 20 حرکه 20 حرکه 20 حرکه 21 برامه رامه رقم چند 21 و 21 باره داریم چرا نه رقم یک اکه اصلی دی رقم دو اکه عباس ورد راسه برامه چندی پول چمپلی 300 یک جونو برامه 300 باشد
میپرتویم اما آخری پولم میپرتویم سر درورم اکا اکا جان گفته آخری پولم میپرتویم که اصلا 50 تا خسته 200 تا زدم مرحبا برادرو مرحمت برادرو از سر کرد برادر 4 5 6 7 اکا جان 4 5 6 مرحمت برادرو باشه حرکت اکا جون مرحمت حرکت برادرای جون برادرو حرکت برادرای ما رقم 4 5 6 7 مرحمت شروع نه برادرو حرکت اکا جونای ما اکا اصلی دین اوجا دستی اکا نباشه میکشیم اکا جونو بود بچه اجداد نکنیم موخه بچه بازی برادرو گفته رقم 3 ندرورم براد اکا اصلی دین رقم 3 ورا درورم تا 300 پرت افتی نه از 300 پرت افتی نگیرم تا دیگر بازی با پرت افتی اکا کدام بزنه شروع نرو شاکی جان شام و دابو بوده ماشاءالله 20 بله بله 10 اکا رقم دو شات اکا باس اکا جون چرا 600 اکا که نول ای 100 روبل اکا اصلی دین اکا بازار 100 اکا میشنی میرم اکا جون رو بربوری باری آمده آشواش بله اکا دا آشوا اکا عباس هستی او کانالمون بیا اکا عباس دوران ده کانال دو شده بیستی اکا بیستی 10 11 20 20 12 21 21 برم میرم میکشم همش اخیر چند سه و شد سه و شش اکا سه و چار سه و چار رقم چار اکا باس رقم سه اکای اصلی دین اکا جان اختانه بریم شروع نردال شکوی ما اکا پس اکا بخشیش
20 دکه کمچه 3 اصلی نکه آشاد اکجان 400 نشه نه 100 700 اکمش نشه نه اکه کی سلامت بوشه 300 اکمش نشه نه مریم اکجان برباری رحمت شوت اکجان نو شوت 20 دکه 21 دکه 11 دکه 22 20 12 دکه 22 رقم 7 کمچه هزه؟ هفت. رقمی 7 اکایی شازه 200 اکمشی اکایی 400 اکمشی نه اکایی 200 سینیده بوشه اکجان همه خواجه نکن 1 12 اکجان 11 اکجان 20 دکه 20 اکجان 20 اکجان 10 اکجان 21 بردگاه شاتا کمچه 7 رقمی 7 اکایی حکیم اکا شوه حاضر 600 اکمشی 3 و 7 3 و 800 اکایی کی 200 بده اکم نول بشه اکا اصلی دین اکا اصلی دین اکا جان نول 10 اکه 20 11 21 20 22 21 22 6 اکه کی رقم شش رو به اکه. خطا اکه. حکیم اکا جان شوات اکا حکیم از زور دستم حکیم اکا شوه که من 500 اکا اکا اصلی دین بای اکا جان پسه فقط بازی با رحمت زنده باشه اکا جانی من رحمت اکا جانای من اکا اصلی دین بای پسه پفتار اکا جانی من یا بنایسی اکا جان اکا اصلی دین بای اکا جان یه اتفید میدوده اکا جان واه 1,000,000 زد یک رو داده گپ پول نموند یک کنین هم میرم پدر کرد رقم چند زدم رقم 6 رقم 6 زد رقم 7 میره و کجانو بیستی اکه 11 20 11 10 اکه 11 اکه 22 رقم 6 اکای
کی 2400 اکا میشینی اکا کی 3300 اکا میشینی اکا اصلی دینجان اکا جانی من اکا نور نور شدیم پس پفتور از خانه توی برادرونه اوکی شکر Aman kamilla. Zinde başı aka ama bak selamet etmişim. Zinde başı aka. Gab ne şaka. Zinde başı aka. Gab ne şaka. زنده باشی اکا اصلی دین شعر نه Tamam aka. جنونه بیره بود بچه ها Aka qarz namagan aka.
مرحمت چرایی نخواهشمند است یک سه اکا جانوی من مرحمت اکا جانوی یارکا شرایی نه دست پارتا سلامش یک جان اکا اصلی نول میشه اکا کی 2400 اکا کی میشه 3500 3600 اکا اصلی بای نول اکا بسیار 20 10 12 11 20 21 ورد را سرکو 21 و 21 رقم 6 و 7 رقم 6 و 7 هر دوش اکای حکیم بده اکا جانوی من نداریم بتیم برو اکا او شک شوه او شک او شک شوه اکا جانو اصلا ورد در 300 بلین پاس تمام اکا اکای که دویچ که نمیدر اکا حکیم شوه تک اکا 2800 هر چه که حکیم ها که مشاهده آمده شرای نری حرکت دهن این دوست باکو بدون چند رکن کپی 3 تا کپی 4 تا کپی مرحمت شرعی نخواهشمنده خواهشمنده سر کرده کم شرعی نه
شعرهای نری حرکت مرمه. آشنده سرکه مرم شرینه خیشنده سرکه شرینه خیشنده سرکه شرینه
خواهشانده سر رکت که هموزه سر شکر شرین هم دوره که خیلی جان کتفه شما یاد کردی زنگ زن نمرم داری کو یاد کردی زنگ زن یاد کردی زنگ زن یاد کردی زنگ زن نمرم داری کو یا اسمس بنویس دارم برای که یاد کردی زنگ زن نمرش داری اسمس بنویس دارم برای که
Звони се чучуткча. И откъде за номера на Дорико? Я СМС на. شعرهای نریگر آکا И откъде за номера на Дорико? СМС по да веке. Откъде за номера на Дорико? Я СМС по да веке. باز Я там eğer basmış. ملکه جون خوش من دوست رکه جونم
شعرهای نری رکه یا خدیجه مزارم برام بالا را بیم çok adam oldu. Arama da kaçını خوشمنده سر کشرینه بپنی را سر در بیم
مرمه دکه جونه. مرمه خواهشان حرکت میکنی موزه سر شکل شرینه. خواهشان سر حرکت که موزه سر شکل شرینه. شرینه یا حرکت. مرمه دکه جونه خواهشان سر حرکت شرینه. خواهشان سر حرکت شرینه مرمه. آجونسون مرمه دکه جونه من. گرسنه نمیکنی؟ خواهشان سر حرکت شرینه مرمه دکه جونه.
شریناری حرکت مادر من که جون خواهشم در سر که مادر من شرین خواهشم در سر که چه تی خیلی گری؟ چه حق خود؟ کن بیاد کن سر گپ چاو نیمه کنم این هفتم کچه ماشین کار بسیم شون که گاز آفی کریسه بلا زیبا در گلگانش دارم نه نه نوز مادر من که جون من شریناری حرکت Ay bala. Tito pichu. خواهشم در سر کرده که امروز سرش میکشونه شریناری حرکت مرمه
شريناري عركة کارشناس حرکت پشماندست حرکت شرینه مرمى شرينة کارشناس حرکت شرینه
خواهشمند از حرکت که امروز سر شکن شرینه شرون یا حرکت خواهشمند از حرکت شرینه مرمد اکا جنوب رخمه کاره مگینه امروز سر شکن شرینه مرمد خواهشمند از حرکت که امروز سر شکن شرینه مرمد شرینه رسه اکا جنوب مرمد رقم رگه امروز سر شکن شرینه یه حرکت که امروز سر شکن شرینه مرمد خواهشمند از حرکت که جنوب مسری پاورو تا یک قدم راهی دیگر که جنوب Everybody did the main body, but once everybody used to party.
خواهشنده سرکده که امروز سرشکن شده نه. شرینر یا رکا مرحمت که جانو شرکای نر همه کرزونو شدی مرحمت که جانو خواهشنده سرکده نینگی تر بگو حضرت این تر پرکنم خیلی بازی نیست زندگی آزادی نیست نه دوزیدم خطان و حیرت
خدمت در اینستاگرام که بگو نمیتونم چوکی که پیچه بده ای با بخم نکنه ای با کمیشن رو تونسی که خیلی که سیمتون شدی نیزه برید همه ادم پیوالتون میشه یه دوایی نبود ای وقت های ها میمونه کلیدی پاپش مامپش نکن مثلا زیبا زود بومه که بنا گیری در چیمونی در زمت کردن من بیسو من خدا بی اونا میکنده ایستان شدی؟ داری بایی گشنه نمونه شدی؟ اون سه تقسیم سه کار کنی پیریم زنی خیلی بزرگ برشم بعد در همین تیست نکس کم بلی چه تیا بودی نمیدی؟ خیلی گفتی برام بیارم خیلی سخواه کنم مثلا ما گفتم با کس کردم گام نمیدانم بعد پیت خیره بکنم پیش شدی بدونم چه خونه
جانانم من عاشقت شدم تو عاشقی حیوانم بیزن بترم بترم دایما خوشم جور اومده. آره اگه محصولات هست دیگرشتم چی؟ ریکر. Kurwa, guść go okna. Ołtar. Ołtar. ببین کلماتی که مسلمان کنیسه گرفتیم در ترکیب شد خوش خوب باشه O. نشان دادم بخون اون کلماتی مسلمان کنیسه ترکیب شد بخون سمینه دوره نه توی پیزدست کام Ki? Co? تاجیکستان پیزدست گرم Bego. همسر خونه را زن زدم گفتم با نشون تو با من گرم گرم پشتم Ha garmi. Beste çok pezikto. Devlet umresi ahiretine. Hı? صدرچه شما تورسون در گرمیش نبوده نه آمده کن Ya khme gum da garmi khunchana dum kaya. تاجیکستان در ازمستان نمیشه قیام Beyleme yakında. Ha? Siz demedi. Hı? yakında ne? Hı. سیمولا Hangisi ya fevralda? سیوم Fevral ki. Yok hami toya kıma karı çok iyi. Pe apaşkat ha. Hadi apaşkat ne ya? اول خطر بالا Hı. Evet, tamam.
شیرای نریا رکا دکتر اولا بیستورا Tamam. شامده منو بخورم Organı bakma. برمون شد ولی اموش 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 کنم Sugar. O şeker bak fantezi mekim ha. بادی کنم Ha? O şeker ki mazar çabuk ne grezonun tadı. Söz badı. Baget ha.
مرام شرینه خوشنده سرک شرینه مرام شرینه خوشنده سرک شرینه باز اومدم مجگان سیا عزیزم جان جان خوشنده سرک شرینه خوشنده سرک شرینه مرا ملک جون حرکتی یه حرکتی که جونه من مرا
مرمه در کجان خوشنده سرک شیرین مرمه. مرمه در کجانو شرکای نر حرکت دو افیره کجانو ما دو کانالا افیره مرمه دکه موزه سرشکنی. مرمه در کجانو حرکت دکه موزه سرشکنی شیرین نر. خوشنده سرک دکه موزه سرشکنی شیرین مرمه شیرین نر حرکت. چقدر شوگا تو کن کار بره الوقت داریم. Sen man bliski. این روشنا در کونتان زده. خوشنده سرک شیرین مرمه شیرین نر حرکت.
خواهشمند سر رکه شرنه. Czekaj, bliski. خواهشمند سر رکه که موزه سر شکن شنه.
خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا رکا جناب ها؟ خودش با خودش کنم صاف کنم. خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا خواهشانده سر کاری که امضا سر شکن شده خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا شرپالانگار خارگی امضا سر شکن شده مرحبا خواهشانده سر کار شده مرحبا خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا شده نری حرکت مرحبا رکا جناب خواهشانده سر کار شده رکا جناب مرحبا خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا شده خواهشانده سر کار شده مرحبا خواهشانده سر کار خواهشانده سر کاری که امضا سر شکن شده مرحبا رکا جناب میارکا
خواهشانده سر که جنو مرمه شیرینه رقم کرم گیرم روزه سر شکن شیرینه تا ایکم خیلی بسیار چی؟ شما فقط آقایی مخواهم مقصد تیم اهم سر بگید خواهشانده سر که اونجا سر شکن شیرینه مرمه شیرینه خواهشانده سر که جنو خواهشانده سر که شیرینه مرمه
خواهشان سرکه شرینه ده کانال فیلکه جانی میمارم و شرینه. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه مارم و شرینه. خواهشان سرکه شرکنه. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه مارم و دکه جنو. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه. خواهشان سرکه ده که مجھے سرشکن شرینه.
خواهشنده سرکه که موزه سرشکن شده. خواهشنده سرکه که موزه سرشکن شده نه. ده فیره کجونه ممارم. یا رکل مرم ادکو. شرکه نمارم که یک سا کجوا. خواهشنده سرکه کجونه ممارم شده نه. خواهشنده سرکه که موزه سرشکن شده نمارم. خواهشنده سرکه که موزه سرشکن شده نمارم. مرم خواهشنده سرکه که موزه سرشکن شده نه. روشن‌گر کنار است.
مرمد اکا جون خوشنده سر کشرین مرمد مرمد شرین خوشنده سرک شرین مرمد اکا جانو رخوانه که مدت شکر یا رکت شیرینه مثلا گم دیویژنی پیویژنی آقا گفتیم شدی؟ مثلا گم دیویژنی اکا جانو دیویژنی کی تموم شده خوشنده سرک شرین خوشنده سرک که موزه سرشکیم شرین مرمد خانه رفت شدی خوشنده سرک که موزه سرشکیم شرین مرمد اکا جون خوشنده سرک شرین مرمد
خواهشمند آثار کردن که امروز سرشکن شده نه. خواهشمند آثار کردن که امروز سرشکن شده نه. خواهشمند آثار کردن که امروز سرشکن شده نه. مرحمت که جنور خمرگی امروز سرشکن شده نه مرحمت. خواهشمند آثار کردن که امروز سرشکن شده نه. خواهشمند آثار کردن که امروز سرشکن شده نه مرحمت.
خواهشانده سر کردن که موزه سر شکل شده نمارم. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نمارم. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نمارم. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نه. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نمارم. وارم خواهشانده سر کردن شده نمارم. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نه. که جانای مامرم شده نه. رقم کردن که موزه کر سر شکل شده نه. خواهشانده سر کردن که موزه سر شکل شده نمارم. خواهشانده سر کردن که جانای من
خواهشان سر کرده که موزه سر شکن شده نه ما. مرا کجانو خواهشان سر کرده که موزه سر شکن شده نه. خواهشان سر کرده که موزه سر شکن شده نه. خواهشان سر کشده نه مرا کجانوی ما. خواهشان سر کرده که موزه سر شکن شده نه مرا.
خواهشنده سر کرده که موزه سر شکن شده نه. مرا خواهشنده سر کشره نه. خواهشنده سر کرده که موزه سر شکن شده نه. مرا مده که جنا شده نه دیاره کرده که موزه سر شکن شده نه. خواهشنده سر کرده که موزه سر شکن شده نه. مرا مده که جنا. خواهشنده سر کرده که موزه سر شکن شده نه.
Kaşanda saraka که موزه سر شکین شده نه Kaşanda saraka şده نه مارا مال
مهندس حرکت شرین مرمت خواهشند از حرکت که امروز سر شکن شرین نر خواهشند از حرکت که امروز سر شکن شرین نر مرمت کجانا خواهشند از حرکت که امروز سر شکن شرین نر مرمت کجانا خواهشند از حرکت که امروز سر شکن شرین نر مرمت کجانا خواهشند از حرکت که امروز سر شکن شرین نر مرمت کجانا
Karşında Saraka'daki Muzo Şekin Şirin var. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin var. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin var. Şirin her yere kadar kaçanı. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin var. Micham Duniana Barış. Micham Duniana Barış. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin var. Karşında Saraka'daki Muzo Şekin Şirin.
خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها شده ندیاده که خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده شده نمارم ها. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده شده نه. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها. خواهشان دا سرکاده که موزو سرشکن شده نمارم ها شده نه.
خوشمند سر کده که موزه سر شکن شرینه خوشمند ما رماده که جانه رکه شرینه ما رماده که موزه سر شکم بچه رکه ده که جان شر پلنگو خوشمند سر که شرینه ما رماده که جانه ما ما رماده که جانه خوشمند سر که شرینه ما رماده که جانه ما خوشمند سر که شرینه اگه میشه نباشی نشم بدون تو خوشمند سر که شرینه ما رماده که جانه شرینه خوشمند سر کده که موزه سر شکن شرینه ما رماده خوشمند سر کده که موزه سر شکن شرینه ما رماده شرینه رقم رگی موزه سر شکن شرینه ما رماده خوشمند سر که شرینه
خواهشمند سرکه که امروز سرشکل شرین نمارم. خواهشمند سرکه که امروز سرشکل شرین نمارم دکه جناب. خواهشمند سرکه که امروز سرشکل شرین نمارم. خواهشمند سرکه شرین. خواهشمند سرکه که امروز سرشکل شرین نمارم. خواهشمند سرکه که امروز سرشکل شرین. خواهشمند سرکه که امروز سرشکل شرین نمارم دکه جناب شرین.
خشنده سرکده کم زشه شکن شیرین نمارمد شیرین رسه خشنده مرمد کجنو حقانگی وزه سر شکن شیرینه
Ayşanda Sarakar'ın kemuzda sarışırken şeren var ama. Ayşanda Sarakar'ın kemuzda sarışırken şeren var ama. Ayşanda Sarakar'ın kemuzda sarışırken şeren var ama. کسا در پانوی الله باشه کسی چک داد واتساپ بنویسه که